السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر وی کروں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں۔ راجدھانی دے وچ جناب عالی خبراں جیڑھیاں ہن، سب توں پہلے تے سرائیکی وسیب دے وچ جیڑھا رات طوفان ہے، خاص طور تے ڈیرہ اسماعیل خان دے وچ، انہیں بہت زیادہ نقصان کیتے۔ 10 افراد شہید تھئے ڈیرہ اسماعیل خان دے وچ، جیندے وچ ڈی I Khan شہر وچ شہید، پہاڑ پور دے وچ چار لوگ چھتاں ڈھاوݨ نال۔ آکھیا ایویں ویندا پئے کہ جیڑھا رات طوفان آئے، او تقریباً ہاوے 100 کلومیٹر پر آور دی رفتار نال، تے نال ہی شدید بارش تھئی ہے۔ زیادہ نقصان دیواراں، چھتاں اتے سولر پینل جیڑھے لڳے ہوئے ہن نا، لوکاں نے گرڈ چھتاں دے اُتے لائے ہن، او ترٹ کے ڈھٹھن، انہاں دی وجہ توں زیادہ نقصان تھئے لوکیں دا۔ تے اڄ خیبر پختونخوا دی حکومت نے متاثرین دے وچ چیک وی تقسیم کیتے، جاں بحق افراد دے لواحقین کوں 10 لکھ روپے ݙتے ڳئے۔ تے بلکہ اگر بیان ݙیکھوں تاں او بیان اے آہدے کہ خیبر پختونخوا حکومت نے، چار لوگ شہید ہن تے 40 لکھ روپے دے امدادی چیک جیڑھا ہے اتھاں فوری ریلیف دے طور دے اُتے ݙتے ڳئے ہن۔ لاڑ علاقہ ہے تحصیل پہاڑ پور دا، اتھاں اے واقعہ پیش آئے۔ تے کمشنر وزیر اعلیٰ خیبر پختونخوا دی ہدایت تے اتھاں پہنچن، اتھاں ونڄ کے 20، 20 لکھ روپے دے ݙو امدادی چیک متاثرہ خاندان دے حوالے کیتے۔ ایں موقع تے سردار عمر امین خان گنڈا پور وی موقع تے موجود ہن۔ ترجمان وزیر اعلیٰ خیبر پختونخوا فراز مغل دی نگرانی دے وچ متاثرہ عوام دی ہر ممکن مدد دی یقین دہانی وی کرائی ڳئی ہے۔ ایں موقع دے اُتے ضلعی انتظامیہ تے صوبائی حکومت دی مشترکہ کاوش نال عوام کوں ریلیف ݙیوݨ پہلی ترجیح ہے، اے ڳالھ کیتی ہے ترجمان وزیر اعلیٰ خیبر پختونخوا فراز مغل نے۔ اے ہے جناب خبر خیبر پختونخوا دے وچ۔ باقی بارشیں دی پیش گوئی موجود ہے۔ آوݨ والے 24 توں 48 گھنٹے دے وچ مزید بارشاں تھیسن۔ اینجھے ویلے ڈیرہ غازی خان، پہلے تاں میں ݙسیا کل وی کہ ڈیرہ غازی خان تے راجن پور دے جیڑھے برساتی ندی نالے ہن، کوہ سلیمان دے وچ نہیں جیکوں اساں آہدے ہیں، انہیں وچ وی طغیانی دا خدشہ موجود ہے۔ تاہم اڄ فلڈ فارکاسٹنگ ڈویژن دی جیڑھی رپورٹ آئی ہے، اوندے مطابق کوہ سلیمان وچوں ضلع تونسہ دے جیڑھے ندی نالے ہن، خاص طور تے کوڑا، وہووا، سنگھڑ تے ایویں ڈیرہ غازی خان دے وچ ولور، اتھاں پاݨی دا جیڑھا بہاؤ ہے، پاݨی آندا پئے، او معمول دے مطابق ہے، اوندے وچ کوئی طغیانی دا خدشہ کوئی نہیں۔ البتہ نالہ وہووا تے سنگھڑ دے وچ پاݨی دی مقدار دے وچ کمی تھیندی پئی ہے، زیادہ پاݨی نہیں تھیندا پیا۔ اے ڳالھ فلڈ فارکاسٹنگ ڈویژن نے ݙسی ہے۔ تے راجن پور ریجن دے جیڑھے اہم پہاڑی ندی نالے ہن، کاہ سلطان وغیرہ، اتھاں اینجھے ویلے کوئی پاݨی کوئی نہیں۔ انہاں دے جیڑھے کیچمنٹ ایریاز ہن، غالباً اتھاں مینہ نہیں تھیا، مینہ تھیندے تاں ہی اتھاں پاݨی آندے۔ فلڈ فارکاسٹنگ ڈویژن دے مطابق اینجھے ویلے راجن پور دے جیڑھے پہاڑی رودکوہیاں ہن، انہاں وچ پاݨی دا بہاؤ کوئی نہیں، کوئی پاݨی اینجھے ویلے موجود کائنی۔ اڄ شام کوں جیڑھی رپورٹ جاری تھئی ہے، دریاویں دے وچ پاݨی دی صورتحال او اے ہے جو دریائے سندھ دے وچ تربیلا دے مقام تے پاݨی دی آمد جیڑھی ہے او 2,32,000 کیوسک ریکارڈ کیتی ڳئی ہے، جیڑھی نارمل ہے۔ آؤٹ فلو 2,56,000 کیوسک ہے، کل کھولے ڳئے ہن تربیلا ڈیم دے سپل ویز، 2,50,000 کیوسک کل چھوڑیا ڳیا تے ہݨ اوندے وچ صرف 6000 کیوسک دا اضافہ۔ اٹک، خیر آباد تے جناح بیراج وچ دریائے سندھ دے وچ پاݨی دا بہاؤ نارمل ہے۔ 2,65,000 تے 2,55,000 کیوسک جیڑھا ہے، انہاں ݙوہیں جائیں دے اتے ریکارڈ کیتا ڳیا۔ چشمہ بیراج دے وچ وی سندھ دریا دے وچ پاݨی دا بہاؤ 2,49,000 کیوسک ریکارڈ کیتا ڳئے، اے وی نارمل سطح تے پیا وہدے۔ اوندا آؤٹ فلو جیڑھا ہے، او 2,92,000، مطلب لڳ بھڳ 3 لکھ کیوسک چشمہ بیراج توں نکلدا پئے، جیڑھا اڳوں تونسہ بیراج ویندا پئے۔ اے ہے جناب سندھ دریا دی صورتحال۔ تے ایں توں علاوہ جناب، کابل دے وچ نوشہرہ دے مقام تے پاݨی دا بہاؤ جیڑھا ہے، او 48,000 کیوسک ریکارڈ کیتا ڳئے، اے وی نارمل ہے۔ دریائے پنجکوڑہ، سوات تے شاہ عالم سمیت صوبے دے جیڑھے ٻئے بیشتر دریا ہن، اوندے وچ وی پاݨی دا بہاؤ نارمل ہے، کتھائیں غیر معمولی یا طغیانی دی صورتحال اڄ کم از کم کوئی نہیں۔ تے باقی خیر خبراں جیڑھیاں ہن، بارشیں دی پیش گوئی موجود ہے ڈیرہ غازی خان وچ وی، راجن پور وچ وی، تے باقی ملک دے جیڑھے خیبر پختونخوا دے کجھ اضلاع ہن اتھاں وی، تے راولپنڈی اسلام آباد دے وچ وی رات بارش تھیندی رہ ڳئی۔ اڄ ݙینہہ کوں فجر فجر نال بارش ہئی، لیکن ݙینہہ کوں دھپ نکلدی رہ ڳئی ہے۔ اینجھے ویلے ول جھاڑی وسیر کردے پئن مارگلہ باغیں دے وچوں، تھی سڳدے جو اڄ رات کوں وی بارش تھی پوے۔ اے ہے جناب موسم دی صورتحال۔ تے ایں توں علاوہ ٻی خبر اے ہے، ربیع الاول دا چندر نظر آ ڳئے، ایندیاں مبارکاں ہوون سب۔ ہک خبر کاراں تے گݙیاں رکھݨ والے احباب واسطے ہے، او اے ہے جو حکومت ٹوکن ٹیکس ودھاوݨ دا فیصلہ کر گھدے ملک بھر دے وچ، خاص طور تے وفاقی کابینہ ذرائع اے آکھیے جو منظوری وی ݙے ݙتی ہے۔ ویسٹ پاکستان موٹر وہیکل ایکٹ اچ ترامیم دی منظوری وی ݙے ݙتی ڳئی ہے۔ پرائیویٹ، کمرشل، پبلک ٹرانسپورٹ سب گݙیاں دے ٹوکن ٹیکس ودھائے ویسن۔ ظاہر ہے پہلے مختلف گݙیاں دے ٹوکن ٹیکس مختلف ہن، کہیں گݙی دا اگر 3000 ہے، کہیں دا 5، کہیں دا 7۔ امکان ایہو ہے کہ ہݨ اے گݙیاں دے ٹوکن ٹیکس ودھاوݨ ویندے پئن۔ کتنا ٹیکس ہوسی، اے جیڑھے ویلے قانون سازی تھیسی اوں ویلے پتہ لڳسی۔ فی الحال اے ہے کہ حکومت نے ایں حوالے نال جیڑھا ٹیکس ودھاوݨ دا معاملہ ہا، اوندی اصولی منظوری ݙتی ہے کابینہ نے۔ ایندے تے ظاہر ہے ہݨ کم کریسی متعلقہ محکمہ، تے گݙیاں دی رجسٹریشن تے ٹرانسفر فیس دے وچ وی اضافہ کیتا ونڄ سڳسی، تے وزارت داخلہ کوں فیس دے وچ اضافے دا اختیار وی حاصل ہوسی۔ اے ہݨ کتنا اضافہ تھی سڳدے، کتنا نہیں تھی سڳدا، ایندے اتے باقاعدہ قانون سازی تھیوݨی ہے۔ اوں قانون دا مسودہ جیڑھے سامݨے آسی، ول پتہ لڳسی کہ ٹوکن ٹیکس اچ کتنا اضافہ کیتا ڳئے تے ٹرانسفر فیس کتنا ودھی ہے۔ بہرحال، وزارت داخلہ دی طرفوں اے وی ݙسایا ڳئے جو 2019 توں ٹوکن ٹیکس نہیں ودھایا ڳیا۔ وزارت داخلہ اے موقف کابینہ دے وچ پیش کیتے تے منظوری منگی ہے کہ چونکہ 2019 توں ٹوکن ٹیکس نہیں ودھایا ڳیا، اوہ پرانے ٹوکن ٹیکس آندے پئن، 6، 7 سال تھی ڳئے ہن۔ ہݨ اندازہ کر گھنو کہ انہاں 5، 6، 7 سال دی جیڑھی اوسط ہے، او ذہن وچ رکھ کے اتنا ٹوکن ٹیکس دے وچ اضافہ متوقع ہے۔ ظاہر ہے گݙیاں رکھݨ دے جیڑھے لوگ شوقین ہن یا جیڑھے لوگ ضرورتاً گݙیاں رکھدن، انہیں واسطے اے خیر چنڳی خبر کوئی نہیں۔ ایں توں علاوہ ساݙے وزیر خارجہ صاحب تے نائب وزیر اعظم صاحب بنگلہ دیش دے دورے تے ہن، سرکاری دورے تے۔ انہاں نے اڄ بنگلہ دیش دے جیڑھے چیف ایڈوائزر ہن، ایویں آکھو بنگلہ دیش حکومت جیڑھی عبوری حکومت چلدی پئی ہے، اوندے سربراہ وی ہن، پروفیسر محمد یونس، انہاں نال ملاقات کیتی ہے۔ ایں ملاقات دے وچ ݙو طرفہ تعلقات، تجارتی تے اقتصادی تعاون سمیت نوجوانیں دے روابط دے فروغ دے اتے ڳالھ مہاڑ کیتی ڳئی ہے۔ خطے دی حالیہ صورتحال تے علاقائی تعاون دے امکانات تے وی تبادلہ خیال کیتا ڳئے۔ نائب وزیر اعظم پاکستان دی نیک خواہشات انہاں کوں پہنچائن۔ انہاں نے وی پاکستان دے عوام نال نیک خواہشات دا اظہار کیتے تے اے آکھیے جو پاکستان تے بنگلہ دیش کئی شعبیں دے وچ مل کے اڳوں تے کم کر سڳدن۔ اسحاق ڈار صاحب شاندار انتظامات اتے پرتپاک استقبال دے اتے تے میزبانی دے اتے چیف ایڈوائزر محمد یونس دا شکریہ وی ادا کیتے۔ اے دفتر خارجہ دے اعلامیے دے وچ اے ڳالھ ݙسائی ڳئی ہے۔ ایں توں علاوہ ہک ٻی خبر آڈٹ رپورٹ ہے جیڑھی آئی ہے، او پی ڈی ایم دور حکومت دے وچ وزارت مواصلات دے وچ ارباں روپے دے گھپلے سامݨے آئے ہن۔ آڈٹ رپورٹ جیڑھی ہے او جاری تھئی ہے، گریڈ 1 توں 15 تک دیاں غیر قانونی بھرتیاں تھئن تے انہاں بھرتیاں دے وچوں قومی خزانے کوں لڳ بھڳ 1 ارب 21 کروڑ روپے توں ودھ دا ایویں سمجھو ٹیکا لڳ ڳیا، نقصان تھی ڳیا۔ رپورٹ اچ اے وی آکھیا ڳیا جو جولائی 2022 اچ وفاقی حکومت پاکستان پوسٹ اچ گریڈ 1 توں گھن کے 15 تک جیڑھیاں اسامیاں فل کیتیاں ہن، بھرتی تھیاں ہن، اوندا اشتہار جاری کیتا۔ تے وزارت مواصلات 120 ݙینہاں دے وچ بھرتیاں مکمل کرݨ دا ایویں سمجھ منصوبہ بݨایا تے او پابند ہئی اوں اشتہار دے مطابق جیڑھا جاری تھیا۔ اوندے وچ 120 ݙینہاں دے اندر اندر انہاں نے بھرتیاں مکمل کرݨیاں ہن۔ این او سی دے وچ توسیع دے باوجود پاکستان پوسٹ وچ بھرتیاں جیڑھیاں ہن اگست 2023 تک جاری رہ ڳئن۔ بھرتیاں دے وچ بے قاعدگیاں تھئن، تحقیقاتی کمیٹیاں وی بݨین۔ قومی خزانے کوں ہݨ تک 1 ارب 21 کروڑ روپے دا جناب نقصان تھی چکے انہاں بھرتیاں دے وچ۔ ظاہر ہے ہݨ کیا تھیندے کیا نہیں تھیندا، ایندے اتے فیصلہ کرݨے ہݨ موجودہ حکومت نے کہ او کیا اقدامات کریندی ہے، جیڑھے ذمہ داران ہن انہاں دے خلاف کیا کارروائی تھیندی ہے، نہیں تھیندی۔ ماضی دی مثال ݙیکھو تاں پاکستان دے وچ ایں طرح دیاں آڈٹ رپورٹاں روٹین دی ڳالھ ہے۔ روٹین دے وچ آڈٹ تھیندے، آڈٹ دے وچ ٻہوں سارے گھپلے دیاں، مبینہ بدعنوانی دیاں، کرپشن دیاں ڳالھیں تھیندن، وݙیاں وݙیاں خبراں چھپدن، لیڈاں چھپدن، سپر لیڈاں چھپدن، ٹی وی تے پروگرام تھیندن، شور غوغا، او ہک ہنگام برپا تھی ویندے۔ لیکن عملی طور دے اتے اڄ تک انہاں معاملات دے اتے سوائے پاکستان دی معلوم تاریخ دے وچ سوائے یوسف رضا گیلانی، انہاں دے اتے ہک الزام لڳا قومی اسمبلی دے وچ بھرتیاں دا، جیڑھے ویلے او سپیکر ہن، انہاں دے اتے ہک مقدمہ چلایا ڳیا ہا تے اوں گیلانی صاحب انہاں الزامات دے نتیجے وچ 4، 5 سال ڈھکے وی رہ ڳئے ہن، لیکن عدالت نے انہاں کوں انہاں تمام الزامات توں بری وی کر ݙتا ہا۔ مطلب اتھاں وی کیس چلݨ دے باوجود وی انہاں دے اتے کوئی شے ثابت نہ ہی تھی سڳی۔ اتھاں وی ایہو کجھ تھیندا ہے۔ اے جناب راجدھانی دی کہانی۔ باقی حال حویلہ خیر خبراں تہاکوں ݙیندے ہیں روز، ݙیسوں۔ کل تک اجازت۔ رب سوہݨے دے حوالے۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ولاگ کوں شیئر کر چھوڑائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تو یوٹیوب تے شیئر کیتی ونڄائے، چینل کوں سبسکرائب کیتی ونڄائے۔ ایکس یعنی ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو تو اتھاں وی ایکوں ری پوسٹ کر سڳدے ہو۔ اگر تساں اے ولاگ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تو اتھاں وی تساں ایکوں ری پوسٹ کر سڳدے ہو تے نال نال ایندے تے کمنٹ وی کر سڳدے ہو تے ایکوں لائک we کر سڳدے ہو۔ ٹک ٹاک تے وی اڄ کل اے ولاگ ہوندے، اتھاں وی اگر تساں ݙیکھو، اتھاں وی ایکوں اڳوں تے اپݨے فالوورز نال شیئر کیتا ونڄ سڳدے، شیئر کر چھوڑائے۔ رب سوہݨے دے۔